من قرأ الفاتحة بسم الله. آل محمد دا مقام زین جتنا بلند ہے اتنی بلند آواز نال صلوات پڑھو. محمد نعرہ تکبیر اللہ نعرہ رسالت نعرہ حیدری باواز بلند صلوات. اعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. صلوات الحمدللہ رب العالمین صفحہ ماتم بچھایا اپنی بارگاہ منظور و مقبول فرماوے. قرآن مجید دی آیت تلاوت کیتی ہے. ارشاد رب العزت ہو رہی ہے من یکفر بالایمان فقد حبط عمله. اللہ دے جڑا ایمان دا انکاری ہے میں اس دے پلے ککھ ہی نہ چھوڑیندا. شاہ نجف راضی راوے یہ ہاتھ زمانے دے کسے رزیل دے محتاج نہ ہوئے جڑے بادشاہ دی فضیلت اچھ بلند ہو رہے. اگر ممبر دی بلندی دے کھڑ کے تو کوئی ذاکر وائز خطیب آدھے جو علی دے فضائل اچھ بولے کرو واہ واہ کیتی کرو. یہ غدیر دی سنت ہوئے جدہ محمد مصطفیٰ نے اعلان ولایت کیتے تھے بابا مصطفیٰ شاہ جی اگو آوازاں بلند تین بخن بخن لکا یا علی عربیچ واہ وانو بخن بخن آدن تینی میری زبان ہے چوکو واہ واہ آدن. شاباز شاباز اے ہاتھ زمانے دے کسے رزیل دا محتاجی نہ ہوئے جڑا بادشاہ دی فضیلت بلند ہو رہی ہے بغیر کسے انتظار دے تمہید دے. جتنے بھی حضرات تشریف فرما بیٹھے ہو ہر کسے دے سینے حقیقت دے وچ بھائی شاید توجہ میری طرف رابے میں جملہ بیان کرنا چاہتا ہوں. یہ حقیقت لکھنا چاہنا کہ آخر و ایمان کیا ہے.
جس ایمان دے انکار دی بنیاد تے اللہ انسان دا پلہ چھنڈک چھوڑے دے میں زیادہ دیر تے کوئی انتظار ہی نہ کریں دا مذہب آل محمد دے ہیک نہیں سینکڑا کتاباں دے اندر حقیقت موجود ہے وارث قرآن تے چھویں امام کو سوال پوچھا جو مولو ایمان کیا ہے جس ایمان دے انکار دی بنیاد تے اللہ انسان دا کیتا نہ کیتا برابر کر چھوڑے دے تیرا چھویں امام فرمیندن ال ایمان ہو وا علی ابن ابی طالب اس ایمان تو مراد میرا دادا علی ابن ابی طالب ہاتھ ہو جا ہے شاہ نجب راضی رہا اے ہاتھ زمانے دے کسے رزیل دا محتاج ہی نہ ہوئے جڑا بادشاہ دی فضیلت وچ بلند رہے الایمان ہو علی ابن ابی طالب اس ایمان تو مراد علی ابن ابی طالب ہے جس دا انکار انسان دے پلے کچھ نہیں چھڑے دا شاید بھائی میں نفیس جملہ بیان کرنا چاہنا جڑا بندہ جواہر حقیقت دا خریدار بیٹھے میری پوری گفتگو وچ نہ بولے اس بندے تے نارمان نہ گلا نہ شکوا جتنا علی نال تعلق ہے اپنے ایمان تے عقیدے دی گواہی دے طور تے اگلی سطر تے اتنا بولے اللہ قرآن چاہتے میں یکفر بل ایمان فقد حابت عمله وہو فی الاخرت من الخاسرین جیڑا بندہ منکر علی ہے اس نے جو کیا وہ گیا اس نے جو کیا وہ گیا جواہر حقیقت دے خریدار بیٹھے میں یغفر بالایمان توجہ اتے جڑی با ایمان دے ہوتے یہ حروف جارہ دے وچ عربی ناف دیاں کچھ ابحاث ہیں توجہ کرنا سامعین محترم چلو اتائی میں ایک اور گل کریں نا اون دے بعد گل کریں نا ذہن سمال بابا جی پیدا تھیندا ہے انکار علی دا کیتا ہے یا رب العالمین تیری بندگی کردا رہے اون دی زبان دے تے تیری وحدت تے تیری ربوبیت دا کلمہ جاری تھی ہے یا رب العالمین اون دی پوری زندگی جبین تیری بارگاہ دے کے جھکدی رہی ہے یا رب العالمین اون دی زبان تیری تسبیح تحلیل تمجید تحمید کردی رہی ہے یا رب العالمین او تیری عبادت تے کردا رہے تیرے تے انکار نہیں کیتا انکار تیرے ولی دا کیتے اس عمل تے ضبط کر چھوڑے ہائے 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 اے حد شاہ نجب دی زری نال ماستی پہ جڑا علی دے فضائل بلند ہو رہی ہے جڑا بندہ جواہر حقیقت دا خریدار بیٹھے ہیں یہ تصور میرے ذہن چاہے یا اچانک قرآن مجید دی آیت نے میں کو روکے ارشاد پروردگار ہوئے کہ ذرا اصل کائنات کو دیکھو جڑا اللہ نے ید اللہ دے ہتھوں آدم دا پتلا تیار کیتے تے جملے دی نزاکت سمجھی نہیں جڑا ید اللہ دے ہتھوں اللہ نے آدم دا پتلے خاکی تیار کیتا ہے تے حقیقت پروردگار نے اس پتلے چ روح پھونکی ہے بابا مصطفی شاہ جی کائنات چھوٹی بطول دی دہلیز دے نوکر دی زبان وچ نکلن والا جملہ پڑھے عالم ملکوت دے وچ زبان وحدت دے اُتے ایک حکم جاری تھی ہے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ کہ تمام فرشتوں نے جبین آدم دے کے جھک ونجن عزت حیدر دی قسم ہے ہر جبین آدم کو جھکی ہے مگر شیطان انکاری تھی ہے شیطان توحید دا منکر نہیں شیطان ہے اللہ دی حجت آدم دا منکر ہائے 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 شاید عجب تو نے راضی رہے شیطان توحید دا منکر نہیں شیطان اللہ دی حجت آدم دا منکر آئی قادر مطلق نے اس نو اپنی بارگاہ چ کڈ کے راندے بارگاہ کر کے اس دا کیتا نہ کیتا ایکو جیا کر کے قادر مطلق نے سے جیڑا میری حجت دا انکار کرے سی گویا اس دا انکار ہے توحید دا انکار بھاوے میری او حجت آدم ہوے بھاوے علی ابن ابی طالب ہوے میں ایک روایت پڑھنا چاہتا ہوں فرمان بابا جی والی خورسند ہے
ਤੇਰੇ ਅੱਠਵੇਂ ਇਮਾਮ ਦੇ। ਹਰ ਉਸ ਬੰਦੇ ਨੂੰ ਮੌਲਾ ਆਪਣੀ ਚੌਖਟ ਦੇ ਉੱਤੇ ਹੱਕ ਮਵੱਦਤ ਦਾ ਸਜਦਾ ਅਦਾ ਕਰਨ ਦੀ ਤੌਫੀਕ ਦੇਵੇ, ਜਿਹੜਾ ਸਰਕਾਰ ਦੇ ਫਰਮਾਨ ਤੇ ਬੋਲ ਪਿਆ। ਇਹ ਮੇਰੀ ਜ਼ਿੰਦਗੀ ਦਾ ਤਲਕ ਤਜਰਬੇ ਅਲੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਚ, ਬੁਸ ਦਿਲ ਬੰਦੇ ਦਾ ਕੰਮ ਹੀ ਨਹੀਂ ਜੋ ਬੋਲੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਦੇ ਉੱਤੇ, ਇੰਤਹਾਈ ਤਵੱਜੋ ਕਰਨਾ। ਤੇਰਾ ਅੱਠਵਾਂ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਦਿਲ ਮਾਸਲੁਲ ਮੁਮਿਨੀਨ, ਉਹਨਾਂ ਮੋਮਨਾਂ ਦੀ ਮਿਸਾਲ ਜਿਨ੍ਹਾਂ ਵਿਲਾਇਤ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਦਾ ਇਕਰਾਰ ਕੀਤਾ, ਕਮ ਮਾਸਲਿਲ ਮਲਾਇਕਤੇ ਫੀ ਸਜੂਦਿਹਿਮ ਲਿਆਦਮ। ਤੇਰਾ ਅੱਠਵਾਂ ਇਮਾਮ ਫਰਮਾਇਆ ਅਲੀ ਇਬਨ ਵਲੀਉੱਲਾਹ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰਨ ਵਾਲੇ ਮੋਮਿਨ ਦੀ ਮਿਸਾਲ ਉਸ ਫਰਿਸ਼ਤੇ ਦੀ ਮਾਨਦ ਹੈ ਜਿਹਦੀ ਜ਼ਮੀਨ ਆਦਮ ਦੇ ਅੱਗੇ ਝੁਕੀ ਹੈ। ਮੌਲਾ ਦੇ ਅਜ਼ੀਮ ਮਦਾ ਖਾਨ ਪਿੱਛੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾ ਬੈਠੇ। ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਉੱਤੇ, ਮਾਸਲੁਲ ਮੁਮਿਨੀਨ, ਉਸ ਮੋਮਿਨ ਦੀ ਮਿਸਾਲ ਜੇ ਅਲੀਯੁਨ ਵਲੀਉੱਲਾਹ ਦਾ ਇਕਰਾਰ ਕੀਤਾ, ਉਹ ਫਰਿਸ਼ਤੇ ਦੀ ਮਾਨੇ ਦੇ ਜਿਹੜਾ ਜਿਸ ਫਰਿਸ਼ਤੇ ਦੀ ਜ਼ਮੀਨ ਆਦਮ ਦੇ ਅੱਗੇ ਝੁਕੀ ਹੈ, ਤੇ ਜੇ ਇਨਕਾਰ ਕੀਤਾ ਉਹਦੀ ਮਿਸਾਲ ਹੈ ਸ਼ੈਤਾਨ ਦੀ। ਤੂੰ ਜ਼ਿਕਰ ਪਾਕ ਵਿੱਚ ਬੈਠੇ ਤਵੱਜੋ ਕਰਨਾ, ਮਿੰਬਰ ਦੀ ਬੁਲੰਦੀ ਤੇ ਸੈਯਦ ਪੀਰ ਗਯੂਰ ਸ਼ਾਹ ਸਾਹਿਬ ਇੰਤਿਹਾਈ ਅਮੀਰ ਕਾਇਨਾਤ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਦੀ ਵਕਾਲਤ ਦਾ ਹੱਕ ਅਦਾ ਕਰਦੇ ਹੋਏ ਇੰਤਿਹਾਈ ਅੱਛੇ ਗੁਫ਼ਤਗੂ ਕਰ ਰਿਹਾ ਹੈ। ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਉੱਤੇ, ਤੂੰ ਹੋਣੀ ਅਲੀਯੁਨ ਵਲੀਉੱਲਾਹ ਦਾ ਇਕਰਾਰ ਕਰਨ ਦੇ ਬਾਅਦ, ਅਲੀ ਦੇ ਮਜ਼ਹਬ ਤੇ ਨਮਾਜ਼ ਪੜ੍ਹਨ ਦੇ ਬਾਅਦ, ਅਮੀਰ ਕਾਇਨਾਤ ਅਲੀ ਇਬਨ ਅਬੀ ਤਾਲਿਬ ਨੂੰ ਖਲੀਫਾ ਬਿਲਾ ਫਸਲ ਮੰਨਣ ਦੇ ਬਾਅਦ, ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦਾ ਜਾਂ ਨਸ਼ੀਨ ਹਕੀਕੀ ਮੰਨਣ ਦੇ ਬਾਅਦ, ਅੱਜ ਤੂੰ 1400 ਸਾਲ ਗੁਜ਼ਰਨ ਦੇ ਬਾਅਦ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਮੁਫਤੀਆਂ ਕੋਲ ਪੁੱਛਦਾ ਹੁੰਦਾ ਜੋ ਕਿੱਥੇ ਅਲੀ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਕਿਤੇ ਛੋੜਨਾ ਹੈ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਹੱਥ ਉੱਚਾ ਹੈਦਰੀ, ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਤੇ, ਸ਼ਾਇਦ ਅਜਬ ਤੇਰੇ ਤੇ ਰਾਜ਼ੀ ਰਹੇ ਬਈ, ਤੂੰ ਮੁਖਤਾਰ ਕੁਮੀ ਕੋਲ ਹੀ ਨਾ ਕੇ ਪੁੱਛੋ ਕਿੱਥੇ ਮੈਂ ਅਲੀ ਪੜ੍ਹਨਾ ਹੈ ਕਿੱਥੇ ਛੋੜਨਾ ਹੈ। ਅਲੀ ਦਾ ਤਾਲਕ ਤੌਹੀਦ ਨਾਲ ਮਰਬੂਤ ਹੈ, ਰਿਸਾਲਤ ਨਾਲ ਮਰਬੂਤ ਹੈ। ਜਿੱਥੇ ਤੌਹੀਦ ਉੱਥੇ ਸਰਕਾਰ ਮੁਹੰਮਦ ਮੁਸਤਫਾ ਦੀ ਨਬੂਵਤ, ਜਿੱਥੇ ਨਬੂਵਤ ਉੱਥੇ ਅਲੀ ਦੀ ਵਿਲਾਇਤ। ਚਲੋ ਜਿਨ੍ਹਾਂ ਬੰਦਾਂ ਦੇ ਚਿਹਰਿਆਂ ਦੇ ਉੱਤੇ ਚੁੱਪ ਦੇ ਬਾਦਲ ਸਾਇਆ ਫਿਕਨ ਹੈ, ਸ਼ਾਇਦ ਨਜਬ ਰਾਜ਼ੀ ਰਾਵੇ ਪਹਾੜ ਤੂੰ ਫਸਨੀ ਦਲੀਲ ਦੇਣਾ, ਜਿਹਦਾ ਤਾਲਕ ਮਿੰਬਰ ਗਦੀਰ ਦੇ ਨਾਲ ਹੈ, ਜਿਹੜਾ ਗਦੀਰੀ ਇਸਲਾਮ ਦਾ ਕਹਿਲੇ ਸਕੀਫਾ ਦੇ ਛੱਪਰ ਥੱਲੇ ਮੁੰਤਖਬ ਹੋਣ ਵਾਲੇ ਪਾਰਲੀਮੈਂਟ ਨੂੰ ਨੁਮਾਇੰਦੇ ਕੋ ਨੁਮਾਇੰਦੇ ਮੁਸਤਫਾ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਜਿਹੜਾ ਬੰਦਾ ਗਦੀਰ ਚ ਮੁੰਤਖਬ ਦੀਵਣ ਵਾਲੇ ਕੋ ਨੁਮਾਇੰਦੇ ਮੁਸਤਫਾ ਮੰਨਦਾ, ਉਸ ਬੰਦੇ ਨਾਲ ਮੇਰੀ ਗੁਫ਼ਤਗੂ ਹੈ। ਤੂੰ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਮੁਫਤੀਆਂ ਦੇ ਦਰਵਾਜ਼ੇ ਤੇ ਜਾ ਕੇ ਅਲੀ ਪੁੱਛਦਾ ਤਾਂ, ਜੇ ਗਦੀਰ ਦਾ ਮੈਦਾਨ ਨਾ ਹੋਵੇ, ਮੁਹੰਮਦ ਦਾ ਐਲਾਨ ਨਾ ਹੋਵੇ, ਜਲੀ ਦਾ ਫਰਮਾਨ ਨਾ ਹੋਵੇ। ਨਾ ਨਾ ਹੱਥ ਬੁਲੰਦ ਰੱਖੇ ਤਾਂ ਮੈਂ ਜਾਬ 17 ਬਰਸਾ ਹੈਦਰੀ ਇਤਾਂ ਹੀ ਆਦਾ ਪਿਆ। ਮਤ ਪੁੱਛ ਕਿਸੀ ਸੇ ਮਿਲਾਏ ਹੈਦਰ ਕੀ ਕਹਾਣੀ, ਗਦੀਰ ਸੇ ਆਤੀ ਹੈ ਸਦਾ ਮੁਹੰਮਦ ਕੀ ਜ਼ਬਾਨੀ, ਨਾ ਮਾਨਨੇ ਵਾਲੋ ਨੇ ਨਬੀ ਕੀ ਹੀ ਨਾ ਮਾਨੀ, ਅਬ ਤੁਮ ਹੀ ਬਤਾਓ ਯੇ ਕੈਸੀ ਹੈ ਮੁਸਲਮਾਨੀ। ਨਹੀਂ ਨਹੀਂ ਜਾਂਦਾ ਹੱਥ ਨਹੀਂ ਉੱਠਦਾ ਪਿਆ ਅਲੀ ਦੇ ਫਜ਼ਾਇਲ ਚ, ਕਹਿ ਜ਼ਮਾਨੇ ਦੇ ਕੰਮੀ ਕਮੌੜ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਚ ਹੁੰਦਾ ਹੱਥ ਉੱਠ ਸੀ, ਹੱਥ ਉੱਚਾ ਹੈਦਰੀ ਸ਼ਾਇ ਨਜਬ ਰਾਜ਼ੀ ਰਾ। ਤਵੱਜੋ ਹੈ ਮੇਰੀ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ ਦੇ ਉੱਤੇ, ਮੈਂ ਸਮਝੀ ਕਣਾ ਹੋ ਤੂੰ ਤੁਸਾਂ ਬਸ਼ੀਰ ਸਾਲਿਕ ਸਾਹਿਬ ਨੂੰ ਚੰਗੀ ਦਾਤ ਨੇਮਣੀ ਹੈ, ਸ਼ਾਇ ਨਜਬ ਰਾਜ਼ੀ ਰਾਵੇ, ਲੇਕਿਨ ਇੱਕ ਇਨਸਾਫ ਕਰਨ ਨੂੰ ਚਾਰ ਬੰਦਾ ਰੱਲੇ ਲਾ ਕੇ ਜ਼ੋਰ ਲਾਉਣੇ, ਮੈਂ ਕੱਲਾ ਖੜਾ। ਸ਼ਾਇਦ ਮੀਆਂ ਤੇਰਾ ਤਾਲਕ ਸ਼ਹਿਰੀ ਦੇ ਨਾਲ, ਸਾਰੇ ਤੋਂ ਤਰੁੱਟੇ ਫੁੱਟੇ ਹੋਏ ਅਲਫਾਜ਼ ਨੇ, ਕਹਿਣ ਦੇ ਦਸਤਰਖਾਨ ਸ਼ਹਿਰੀ ਤੂੰ ਚਬਾਏ ਹੋਏ ਲੁਕਮੇ ਨਹੀਂ ਚੱਪੀ ਹੋਈ, ਜਿਦਾ ਚਬਾਉਣਾ ਮੁਖਦਾਰ ਕੁਮੀ ਦੀ ਆਦਤ ਨਹੀਂ ਹੈ, ਇੱਜ਼ਤ ਹੈਦਰ ਦੀ ਕਸਮ ਹੈ, ਕਾਇਨਾਤ ਛੋਟੀ ਹੈ ਬਤੂਰ ਦੀ ਦਹਿਲੀਜ਼ ਦੇ ਨੌਕਰ ਦੀ ਜ਼ਬਾਨ ਚੋਂ ਨਿਕਲਣ ਵਾਲਾ ਜੁਮਲਾ ਪੜੇ, ਮੈਂ ਆਖੇ ਮਤ ਪੁੱਛ ਕਿਸੀ ਸੇ ਮਿਲਾਏ ਹੈਦਰ ਕੀ ਕਹਾਣੀ। ਹਾਏ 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 ਹਾਏ, ਗਦੀਰ ਸੇ ਆਤੀ ਹੈ ਸਦਾ ਮੁਹੰਮਦ ਕੀ ਜ਼ਬਾਨੀ, ਨਾ ਮਾਨਨੇ ਵਾਲੋ ਨੇ ਨਬੀ ਕੀ ਹੀ ਨਾ ਮਾਨੀ, ਅਬ ਤੁਮ ਹੀ ਬਤਾਓ ਯੇ ਕੈਸੀ ਹੈ ਮੁਸਲਮਾਨੀ, ਜੋ ਕੌਲ ਮੁਹੰਮਦ ਕਾ
طلبگار نہیں ہے، طے ہے کہ وہ جینے کا حقدار نہیں ہے۔ لٹا گئے بطول دا بیڑا۔ اللہ قرآن چاہ دے امل یتیم فلا تک حل قادر ادے کریں یتیم کو جھڑا کی نہ دے۔ نعوذ الحج ساٹھ ہجری کوفہ دیاں گلیاں چ اوکھا اجر ملے حسین دے وکیل نوں۔ قبول کریں میں تے ایویں اندر نہ پیو دا اجر مکے تے یتیماں دا اجر شروع تھی۔ میں مسلم دے یتیماں دی کیڑی غربت سناواں؟ قدردانو قاضی شریح نے جس حال دے وچ مسلم دے یتیماں دی مہمان نوازی کیتی ہے، مہمان نوازی دا ذکر سناواں؟ شاباش، ہے تے کر سکدے ہیں قضائے مجلس۔ علی دیاں دیاں تے رب سے قبول کریں یا بابے دے بعد مسلمانہ یتیم سمجھ کے جتنا پیار کیتا ہے وہ بھی بات یا سیدہ علی دیاں دیاں تو رب سے قبول کریں۔ یتیم کو کوئی روندا نہیں دیکھ سکدا، اے عام یتیم نہیں عباس تے بڑے جن مسلم دی رولی ہوئی جوڑی ہے۔ ایک دی عمر 7 سال ہے، بے دی عمر 5 سال ہے، یہ دی آنے تک ہے نہیں نکلی۔ میں نے نام رل کے دعا مانگو شالہ کوئی بے وطن یتیم نہ تھیوے، بے وطن یتیم تھیوے تو بطول دا کوئی آسرا ضرور ہوئے۔ قدردانو ایک اور بدہ جملہ پڑھنا، قاتل دے گھر تقدیر مہمان آ کیتا ہے۔ شاباش شاباش، میں نوکر سیدہ دا علی دیاں دیاں تو رب سے قبول کریں۔ شلے ہاتھ زمانے دے کسی رزیل دے محتاجی نہ ہوئے۔ قاتل دے گھر مسلم دے یتیم تقدیر مہمان کیتا ہے۔ حارث دی بیوی تو بستر تے سمائے، اد رات دا ٹائم ہے، تفصیل نال مضمون پڑھن دا ٹائم ہی نہیں۔ حارث دی بیوی بڑے پیار دے نال مسلم دے یتیمہ کو سمائے تے اد رات دے ٹائم حارث کمینے بڑے ظلم دے نال مسلم دے یتیمہ کو جگائے۔ شاباش شاباش، علی دیاں دیاں تو رب سے قبول کریں۔ جب مسلم دے یتیم جاگے نہ تے یہ ظالم اندر آئے، ممبر دی قسم ہے 7 یا 5 سال دے بچے کو جھڑا کڑے بچہ گل نہیں کر سکدا۔ جڑا مومن تے آزادار ہے جدا ہاتھ حسین دی ملکیت دے اگلی سطر تے سینے تے ضرور بلند ہونا چاہیے۔ ممبر دی قسم ہے ای ظالم نے کوئی ایو جہا مسلمان اس بے غیرت نے مسلم دے یتیماں کو ایو جہا اجر دینا شروع کیتے جی میں جو بے غیرت اندر داخل تھی ہے۔ کئی ویلے محمد کئی دیوار دا آسرا گلدا، کئی ویلے ابراہیم کئی دیوار دا۔ شاباش علی دیاں دیاں تے رب سے قبول کرن۔ شلے ہاتھ زمانے دے کہیں رزیل دا محتاج نہ ہوئے۔ تو ماتمی دے آزادانے بابا میں نوکر ہاں، اچانک ہی بے غیرت دے ہاتھ مسلم دے یتیمہ دے سرتے آئیں۔ اللہ گواہ ماتمیوں، این ظالم نے اجر رسالت کھڑے ہونا شروع کی تے یا مسلم دے یتیمہ نو پیو دی غربت دا پرسا دے ہونا شروع کی تے منبر دی قسمیں، این ظالم دے ہاتھ چوی دے آئیں مسلم دے یتیمہ دیا تلیاں زمین دے بٹی دیا آئیں۔ واہ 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 واہ، اس ظالم پہلا سوال کر کے آدھے من آن تو ما تساں ہوئے کون؟ شہزادے رو کے آدھے مسلم دی رلی ہوئی جوڑی ہے۔ واہ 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 واہ، علی دیاں دیاں تو رب سے قبول کریں۔ میں نوکراں ماتمی دے آزادار، ساری رات مسلم دے یتیم ستون دے نال پابند رہے۔ بابا مصطفی شاہ جی میں پڑھ چھوڑے جو ستون دے نال پابند رہے، جڑا سید بیٹے میں کو معاف کرائے۔ میرے تو کرو سوال، یتیم جو ستون دے نال مجبور رہے، انہاں دی مجبوری دی بھائی جان کیفیت کیا آئی؟ تیری اکھے جو آمن علی ہنج دی قسم میں، ای ظالم نے کوئی اس انداز دے نال یتیمہ کو پابند کیتے جو محمد ابراہیم در نہیں دیکھ سکدا، ابراہیم محمد در نہیں دیکھ سکدا۔ واہ واہ، اجرکم من اللہ، علی دیاں دیاں تے پرسک بول کرے۔ میں نوکراں بابا، ساری رات
مسلم دے یتیم صدونا صبح دے ٹائم تے عید دے دیہاڑا آئی ہر کوئی سامان ذبح چاہ کے حیوان کنال لا کے ذبح خانے دے رہے دے پئے ہیں قدردان والے جنے کیڑا آزادار ہے جس آزادار دی ہے مسلم دے یتیم دی غربت تے نہ نکل سی میں جملہ تو ماتمی آزادار ہے تیری آیت کرنے میں منبر دی قسم ہے ثواب تو دا آزادار ہے تیری قدماں نال مس ہون والی خاک دی فضیلت ہے میں تے ایو کو جاتا عید دے دیہاڑے ہر کوئی سامان ذبح جا کے حیوان کو نال لا کے ذبح خانہ دے رویں دے پائیں مگر حارس بے غیرت سامان ذبح جا کے مسلم دے یتیم کو نال لا کے شاباز شاباز سونی ہے کی دی علی دی دی میں نہ کر علی دی دی تے پر سگ بول کرن میں نہ کر بھائی جان شالے ہاتھ زمانے دے کہ رذیل دا محتاج ہی نہ ہوے قدردانوں میں روایت پڑھ چھوڑیے علامہ وزیر حیدر نجفی علامہ مقام ہود جملے او فرمیندے راندے ہیں اے بے غیرت نے ایک لمبی جڑی رسی چاہیے نیاز حسین جدا ہاتھ ماتم واسطے بلند ہو سکدا ضرور ماتم کرائے اے بے غیرت منبر دی قسم ایک رسی دے سرے نال محمد دے ہاتھ مجبور کیتے رسی دے دوجے سرے دے نال سیدادہ ابراہیم دے ہاتھ مجبور کیتے ای بے غیرت نے ہاتھ دے جو رسی گھوڑے دی گوج وچ رکھی ہے اے ظالم گھوڑے تے شاباز کریندا نہ ماتم اے ظالم گھوڑے دی گوج تے سوار دی ہے ای بے غیرت اپنے گھوڑا ٹورنا شروع کیتا ہے مسلم دے یتیم ڈرن اللہ گواہی ظالم گھوڑا دوڑاونا شروع کیتا ہے مسلم دے یتیم چھڑنا شروع کیتا ہے جدا فرات دے کنارے تے آئیں اللہ جڑے ماتم زمان کیوں نہیں کریندا جیندا ہاتھ بڑے ماتم واسطے جدا فرات دے کنارے تے آئیں نا عباس دے بنیاں دی ڈھا نکلیے رو رو کے آدن نت مان کریں دی ہاں میں اما ساڈے سامنے پے کے گھر دا تو دا دی ہاں میں میرے ویر غلی کو واہ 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 شاباز علی دی دھیاں تے پرسا قبول کرن میں نہ کر تو ماتمی تے آزادار ہے مکا چھوڑیے بابا جی منبر دی قسم ہے فرات دا کنارہ عباس دے بڑے جے سیدادہ نکے نکے ہاتھ بتا مولا دی عظیم مدا خانو اگر اجازت دیو تو میں انجا کھاں سات سال تے پانچ سال دی عمر قاتل دی منت کرن دی عمر ہے شاباز شاباز علی دیاں دیاں دورا پرسا قبول کرن شہزادے ہاتھ بدی کھڑے او چرو کیا دل ظالم حیا کریا شاباز اللہ گواہ ماتمی ظالم دی عالمی میں حیا کوئی نہیں کرنا بابا جی شہزادان دی آواز دی ظالم ایک گل دا جواب دے ساڈے خون دے نال اپنے ہاتھ خضاب کیوں کرے رہے ظالم دی آواز آندی مینو انعام دلال جے مینو دولت دلال جے جڑا ماتمی تے آزادار بیٹھے ہون تائی تیری منت نہیں کی دی ای صدر تے اتنی ہے کرے نال تیرا مومن گواہ بن ونجے بابا جی اے ظالم دے میں انعام گھننے ظالم او سانو پردا فروشاں دے بازار لے جا او سانو ویچ چھاڑ او اساں کوئی یوسف دو گھاٹ نہیں وکنا شاباز شاباز علی دیاں دھیاں تیرے پرسا قبول کرن میں نوکر سیدادہ ظالم دے شرط منظور کوئی نہیں وت شہزاد دی آواز آدی ظالم مرنے اص مری چنے سجان دیا جدا سڈے پسن دی خبر مدینے ساری ماں
تک پہنچسی اماں مرن تو پہلے مر ویسی شہزادی عادل ظالم ایک منت لاوے او سارے خون آلود کر دے او مدینے سارے ماما تک پہنچاوے واہ واہ علی دیا دھیاں تیرے پرسا قبول کرن ماتمی ظالم دے اے شرط منظور کوئی نہیں شہزادیاں دی آواز آندی وت دو دو رکعت نماز پڑھن دے ظالم دے کوئی فائدہ دیندی نے تو پڑھ لو ماتمی فرات کنارے مسلم دے یتیم ہیں تیمم کریں دے بیٹھے ہیں تیمم کی دانے دو رکعت نماز پڑھی نے حالت دعا چ بیٹھے ہیں یہی ظالم نے خنجر بے نیام کی دے مسلم دے یتیم رنے ہیں قاتل دے گو ہاتھ بدے نے رو رو کے آدن کئے مذہب قبول کرن میں نوکر رو رو کیا دن کئی مذہب مہمان دے اے ہار سزلا مروانی اسائے پردیسی ہائے وہ اللہ راسی آج عیسیٰ قتل دی دمنا نہیں ساڈا قتل ہے قتل او نبیاں دا تو قبر رسوا لہلا نہیں آج عید دری واہ واہ علی دیاں دھیاں تیرا پرسا قبول کر رہن مکا چھوڑیے منبر گواہ ماتمیوں ای ظالم نے خنجر بے نیام کی دے سیدہ ظالم ابراہیم دو بدے محمد دی آواز اندیے ظالم او نکے پھرا پتران دی جہاد ہونین اے ظالم وقت محمد دو بدے ابراہیم ہاتھ بن کے آدے او بڑے پھرا پیوان دی جہاد ہونین جیڑا ماتمی دے آزادار بیٹھے اللہ گواہ اس ابراہیم دے سامنے او محمد سر قلم کی دے پھرا نے پھرا دا سر سی آزادہ مٹی تے نہیں آوند دا جھولی بنائیس آدھے آو میرا غریب ویران